Tell everyone. Be quiet. After watching this, a big thank you. And a big vlog and a television. Oh, you mean a Ferris wheel? This lineup is not gonna. مرحبا بكم طبعا في كندا وندرلاند. كندا وندرلاند هذه افضل اكبر حديقه وافضل حديقه في كندا. الحديقه كبيره جدا. انا بحاول اصور لكم يعني بقدر المستطاع يعني صور او فيديوهات للالعاب وعده اشياء. بحاول اشرح لكم بقدر المستطاع عشان تعرفوا الحديقه هذه اذا جيتوا ان شاء الله فيها. طبعا من اهم الاشياء انك اذا اشتريت التذكره طبعا التذاكر هنا بحدود 40 45 على الدخله الواحده، بس الافضل انك تشتري لك السيزن حق السيزن يعني اللي هو حق الصيف كامل. فلما تشتري حق الصيف كامل تقدر تدخل كل يعني مده الصيف كامل. طبعا هذا الايام يعني الان 22 مايو اخر يوم للتخفيض، التذاكر 70 دولار، بعد اليوم بتطلع التذاكر بتكون اغلى. ولكنها افضل انك تشتري حق السيزن كامل. عشان تكون تجي يعني مدى الصيف كامل. ومن الاشياء لما تشتريها اونلاين يعني على الانترنت هو افضل، على اساس انه لو تشوفوا كامل لما دخلنا الان يعني كان في سرب طويل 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 جدا. هذول اللي ما بش معاهم التذاكر اللي ما اشتروش التذاكر اللي جو يشتروهن من هنا، فافضل لكم تشتروهن على الانترنت وتتعدوا الخط الطويل هذا كله وتدخلوا طوالي يعني، فهذا افضل. وبحاول يعني ان شاء الله اصور لكم مقاطع كثيره ان شاء الله باذن الله. Yeah.
حتى تيم هورتن عندهم هنا وكل كل المحلات موجودة هنا. واي واي تعال يا بابا هنا، تعال يا بابا هنا. Under one. هذه لعبة دببة، فأعتقد إنه تلعبها هناك تأخذ زي الخاتم تبقى لحظة قارورة، هذه يبقى لك يمكن من هذول الدببة. This is a game that you throw that drink in top of those bottles, and you know you might get the bear, this monkey, I guess. Bad, not lucky. That's in the game. You want to see this? Yeah, don't. No, you cannot go. You have to see. You can see from here, okay? Just see from here. You have to go on the line. There's a problem, so they're doing like testing the cars. في مشكلة في الآلات، جالسين يجربوهم سيارات. Okay.
Where are you going? Yeah, mom is there. Oh, that's creepy as hell. And I wasn't scared. I wasn't scared. Whoa, that's good. We saw creepy things and stuff inside. He said. It's okay, Ragaz. It's okay. You're going next. It's okay. You guys can stand in the front. Mom, can I sit in the front? Mama, can I? Don't up. بسم الله. يلا اوكي يلا يلا احمد. I'm gonna
How was it? It was scary and I'm dizzy right now. It was super scary. You should have came with me. Yo, I was holding my ice cream and turned the run. We had to go backwards and I hit my head a million times. I went out with on that part. It was super scary. That part was scary because they turned me around and then I had to twist and then I'm dying. That was super. That was good, guys. That was a good experience. That was great. Oh, I was so scared that she calmed me down. You gotta take a cough. Panic. افتح عيونك. انا مسكت لهم التليفونات طبعا يعني. مسكت التليفونات لانه ممنوع تدخل التليفونات يعني. Okay, thank you. You know you're being in a video. قال لك انسان لا بناء Thank you. Hello, gonna hug you. It's my AAA kingdom. And you're not gonna do game. Three. One, two, three. Wait, Vincent. Wait. Guys. No, wait, wait. Both of you want to go, friend? Okay, okay. It's okay. The right side. Right side. I'm sorry, man. Hey, are you guys ready? Hey, guys, drive nicely, okay? Drive nicely, please, Raghat. Don't stand up, just drive. It's okay, it's okay, it's good. It will go by itself. It's okay. Raghad? Yeah. Gulli, hi. Hi. Papa, I'm showing them that. Okay, show them that. No, show them that forever. Show them what's in it, okay? Okay. Okay. I'll show them what's in it. It's okay, I'm showing them, Papa. Thank you. على أساس لأنه عين كامل يدك بعدين. No. Yes. No. No, it isn't. Watch, watch. Don't crush, don't crush. We are gonna crush. Only follow that stuff.
boring. هات هات طلع رجلك. طلع رجلك. Mama bee is about to be on top of you. The bee's on top of you. Hey, hey. Guys are having fun? Yeah. الحمد لله قول الحمد لله. الحمد لله. بابا. Okay. No, I don't want you to fall down, guys. Oh, عمو there. عمو there. سلام عليكم. لا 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 احمد لا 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 احمد لا احمد لا عدن كعب بابا عدن كعب بابا بعدين عدن كعب ها احمد حبيبي احمد sit down. دادا احمد sit down. احمد احمد عينزلونا بعدين الجادز. وعليكم السلام. السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم خير. No. نور and Aya طلعوا هناك. Okay, could we go there after? Cause it's not fast. Okay, inshallah. Okay, Baba, go. Baba, look at that. Yeah. Okay, they're gonna come up. Wait. See? I told you. Yeah. Rod would like to move. Rod said yes, she would like it. No, Ahmed. I'm not doing that. Raghad, no, Baba, please. No. Stop asking you. You hurt your hand. But she will get angry from us. No, you cannot remove it. No. You have to wait when she comes. You have to wait. Welcome back. When the ride comes, you can decide if you can unbuckle your seatbelt. Thank you. Could you go there? Where? To the place where I am Norris. Okay. No, where are you going back? You have to go this way. All right.
مزيان ما مزيان. آية لا نعيش لا نعيش هاي هاي مان هاي هاي is she good? Tight, good. شوف آية الآن عاد لعب. السلام عليكم وردوس. السلام عليكم وردوس. وعليكم السلام. وعليكم السلام.
لحظة لحظة خليني خليني خرجي خليني خرجي يلا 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 تعال نروح على الجزيرة So what do you guys? It was so cold, guys? But I did it. It was so cool. Can you tell us your experience? It was like, yo, but it, first it went like slow. I thought whenever you look at it, it's slow, but once you ride on it, it's pretty fast. It's like you're flying up in the sky. And it's so cold because it's so fast. It feels like you're gonna fly, and it also feels like you're gonna fall down. It like it shows that you're so high. Like an octopus. Oh. And clockwise because it goes clockwise. Thank you. Look at this awesome bird. My dad wants to go on this slide, but my mom is saying no. Mom, you're gonna rock behind the game. You would be scared. It's a roller coaster, actually. هاي يعني انا جبت لهم اول ما جبت لهم البطاقه هذه حقهم هم عملوا لها زي السكان دخلوها وشافوا انه ما في يعني شافوا ان الكتاب ما هو كتاب يعني كتاب بس طلع انه كتاب الكتروني تقدر تدخل على الموقع تبع المكتبه وتحمله وتقراه هناك يعني حتى الكتب الالكترونيه ذول تحجز عليهم فانيوي برجع اقول لها بس قلت لهم يحجزوا لي اذا في كتاب يعني نسخه طبعا مطبوعه على اساس ان انا غلطت في السياره نفس لون سيارتي فقلت لهم على اساس اذا في يحجزوا لي النسخه المطبوعه اذا في نسخه مطبوعه قالوا في قدامها 7 اشخاص شباب هذه تنور غاز زي ما التنور اللي عندنا في اليمن
هاي موجودة في هوم ديبوت ثقيلة. وهنا تخبز. شوف حين نطلع الخبز هنا. اللي بيدور تنور غاز. والسعر عادي عنده. هذه هي 900. Very nice one. Yeah, it's good. I'm sending it to my friends. سلام عليكم الخندرو. ايش الحركات؟ بعد نفس الثوب يا وليدة. اشتريت انا زي هذا من الامارات كمان. ها انا جاب لي واحد من السعودية ابو يوسف. هذا اماراتي. ها هو لا هو من السعودية هذا ابو يوسف. بس هذه كانت هدية. السلام عليكم. رايحين على صلاة الجمعة. ان شاء الله تقبل علينا. ان شاء الله. Serious? You want to go on it? I will not go. I would. تعالوا من هنا. Where's enter? Okay. Yeah, yeah. Am I allowed to go on it? I don't know. Am I allowed? Oh, there's three people are going. Still going. Baba, we. تعالي. Ask them, Baba. أين مكتوب؟ لحظة. So, what age do you go for this game? Oh, it's not an age thing. It's just going to make sure you meet the high requirement. High requirement? That girl with the jacket. Aya. This one. She brought me. Make sure you guys buy a ticket. Oh, an extra ticket for this? Yeah, it's $20 per person. You on the ride. Okay. Thanks. Okay, thank you. Mama, I just need to take another. What's the store with that? Go, my mom, I'm almost inside. Go. Okay, Nora, I'm watching. No, I don't want it. I don't like it. No, no, me. Huh? Noor. Noori. لعبة الحصان.
انا ما يعجبني اللعب الدورات هولا بالخالص اللي يسوون مين. This game is a clone. Just now. I love these guys. I'm a lot of blood. It's for the horses. Guys, you gotta be really bad. Yeah. All of these places. Malak. All the games are for the kids. Okay, let's know how. مستحيل اطلع اللعب هذا مستحيل كلهم يسووه من بالواحد بس هي موجوده هناك يا سلام سلم اطلع يا طالع اطلع ايوه ايوه يا سلام سلم هيا هيا وانا اسيره اخصمي شكت نفسي اللعبه ولا هذيك آية ياب ني هذا حكي مش نحكي اللعب اللعب حكي غير ثانيك عن شلك فين عليكم السلام يا نوح You're welcome. والله اني بالدي انا عاد بدي اصور لكم اللعبة الثانية تمام وارجع لكم مرة ثانية عشان البطارية. هذا شكلنا نلعب كلنا سوا. انا طبعا بنجي غير اصور بس. ولا مين؟ صوري انت والكل؟ هذا بتصور عشان القناة حقي. في معي قناة اسمها الهجرة إلى كندا. بنعمل فيها فيديوهات أسبوعيات عربي في كندا. كل أسبوع أسجل فيديوهات. فهذيك الكاميرا بنسجل بها الفيديوهات. أعتقد أنتم تعرفوا أنا حطيتها لكم في المجموعة في الفيسبوك. هلا يا محمد كيف انت يا محمد؟ هاي بسرت كيف نحلل الباص شكلك ما اشتريتش بنحلل قديه ثاني مره نجي اصور لكم كما قدرنا عند اللعبه الثانيه Put up 12 shots. The money balls on the back of the track.
طبعا ما يعجبني اللعب هذا الدوارات اللي تدور تدور ما يعجبنيش. بس عيالي يعجبهم اي لعبه دوار دوار ما يعجبنيش. Still there. أنا ظنيت إن آية قد دخلت. هذا اللعبة الخط حقها طويل وفاضي يا فاضي فاضي كل هذا line up is so big so big so long but it's empty no people. Yeah. Ahmed, don't go there. That's Aya. Adik Aya. Oh, it's me! Oh, ho, ho. Okay, excuse me, you're not
really? Time Warp. It's another game. This is only for the big kids, and I can't go on any. Yeah, for you, you cannot. Yeah, it's okay. On we'll any go. Of these. Yeah, go. Yeah. You want this game, right? Yeah, let's go. People are behind us. Can't change my mind, can I? You don't want to go? Yeah, they're lighting down. So what? I thought they were going to... Okay, come, come this side. Let people go. I'm glad this side. Sal. Red side. Yeah, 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 yeah. بعد هذا اطلع صومت وانا نازل من قبل ما اطلع نطلع اللي يسوي ما نعاد من نطلع هذا خليني نفرج احسن عادوا يا علاء عادوا ان شاء الله من بكره عادوا اليوم عندنا جمعه الصيام من بكره باذن الله سبحانه وتعالى عادوا عندنا اليوم جمعه الان عندنا يعني حدود الساعه 8 قبل المغرب طبعا عندنا المغرب الساعه 9 هذه الايام او 9 الا ربع أنا يتمين عليكم السلام ورحمة الله وبركاته خلاص بوصل عند اللعبة الثانية وأصور لكم أوكي الآن شوف همسة همسة واحدة نصور ما يسوى هل هو بيصور لكم؟ I've been on now, the, right now I've been on 3 rides. I went on the big one that twists you around. And went. Yeah, no, it's from this side. I've been on a big twisty one. I've been on a roller coaster that is awesome. We're like. There's a roller coaster, and then there's seats hanging down from it. Being on that one. I've been on another, like a rocket ship one, sort of.
And that's all today. See you next time I ride another ride. Once I finish all the games, I'm going to that blue gigantic one. Really strong walkers. خلص خلص انتوا روحوا وبابا ينتظركم. انا ماما انتظركم هنا تمام، وانا اروح اصلي وارجع. احمد تعال تعال. لا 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 رغد don't climb there. Come. See. Warning, do not climb. Warning, it's not allowed. Come. Come on, come on, come on, come on. تعال. تعال. Let me stand on this one. Yes. Where is Ayan Noor? La Sahla. Wait. Noor. Bad driver. Bad driver. You're a bad driver. Come on, come down. She's a bad driver, by the way. She's a bad driver. تم البدء في تجهيز السمبوسة من قبل أم أحمد، ولأنه غدا إن شاء الله بيكون أول أيام رمضان وشهر مبارك ورمضان كريم علينا وعليكم إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. هذا فطور اليوم، أول يوم في رمضان. الحمد لله، اللهم أني صمت وعلى رزق أفطرت ونويت الصيام غدا إن شاء الله. طبعا اليوم أول أيام رمضان ورايحين الآن إن شاء الله بإذن الله نصلي التراويح. طبعا اليوم ثاني يوم في التراويح، يعني الان منتظر صاحبي صادق فيصل الان، اعتقد انه هذا وين راح نصلي التراويح ان شاء الله. وصلنا الان المسجد هنا في الحيمة وانا عم صلي تراويح، كما فيها النسوان.
هذا القمر. ايوه شيخ عادل. اهلا. كيف الاحوال؟ تمام. روح من هناك. اعمل لك؟ انا ما اعرف انا لا بس. الخاندرو. صادق. الخاندرو بس بالزنة. خلي منار تزور لك، تمام شعرك يبين. هم مصلين هذول؟ السلام عليكم. الان عندنا قد الساعه 8 رايحين نفطر عند صاحبي صادق عزمنا. قبل راح نفطر الان. احنا في بيت صاحبي صادق، هذا قبل الفطور بنص ساعه، قلنا ربع ساعه للفطار، وهذا الفطور ان شاء الله. وهذه بنت صاحبي. اسمك يا بنت؟ اشواق. اشواق ايش تعملي؟ ما قد اذنش اشواق. انا باقي لنا غير 6 دقائق ونفطر ان شاء الله باذن الله. باقي لنا 3 دقائق ونفطر ان شاء الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، الرحمن الرحيم، مالك يوم الدين، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية؟ وجوه يومئذ خاشعة، عاملة ناصبة، تصلى نارا حامية، تسقى من عين آنية، ليس لهم طعام إلا من ضريع، لا يسمن ولا يغني من جوع، وجوه يومئذ ناعمة، لسعيها راضية، في جنة عالية، لا تسمع فيها لاغية، فيها عين جارية، فيها سرر مرفوعة، وأكواب موضوعة، ونمارق مصفوفة، وزرابي مبثوثة، أفلا ينظرون إلى الإبل كيف خلقت. الله أكبر.
سمع الله من حمده. الله بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله سمع الله من حمده. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله سمع الله لمن حمده. اللهم صل على محمد في الأولين وصل على محمد في الآخرين وصل على محمد في كل وقت وحين. اللهم صل على محمد ما ذكره الذاكرون وغفل عنه الغافلون. اللهم أحينا على سنته وأمتنا على ملته
واحشرنا في زمرته وأسقنا من حوضه يا رب العرش العظيم. اللهم اهدنا فيمن هديت وتولنا فيمن توليت وعافنا فيمن عافيت وقنا واصرف عنا شر وسوء ما قضيت إنك بالحق تقضي ولا يقضى عليك إنه لا يعز من عاديت ولا يذل من واليت تباركت ربنا وتعاليت فلك الحمد على ما أعطيت نستغفرك ربنا ونتوب إليك نستغفرك ربنا ونتوب إليك اللهم ارحم ضعفنا اللهم ارحم ضعفنا واجبر كسرنا ويسر أمورنا واغفر ذنوبنا واغفر ذنوبنا وآمن روعاتنا واحفظ أولادنا واحفظ أولادنا وبارك لنا في أوقاتنا وبارك لنا في أعمالنا وبارك لنا في آبائنا وفي أمهاتنا وفي نسائنا وفي أولادنا وفي أموالنا وفي أموالنا اللهم يا الله اللهم يا الله يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام يا ذا الطول والإنعام تقبل منا صيامنا وقيامنا ودعاءنا وركوعنا وسجودنا وسجودنا وبلغنا ليلة القدر يا الله وبلغنا ليلة القدر يا الله وبلغنا ليلة القدر يا الله اللهم إنا نعوذ بك من الهم اللهم إنا نعوذ بك من الهم ونعوذ بك من الحزن ونعوذ بك من العجز ونعوذ بك من الكسل ونعوذ بك من الجبن ونعوذ بك من البخل ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال ونعوذ بك من السلب بعد العطاء ونعوذ بك من السلب بعد العطاء اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن عين لا تدمع ومن عين لا تدمع اللهم إنا نعوذ بك من عذاب القبر اللهم إنا نعوذ بك من عذاب القبر ونعوذ بك من عذاب يوم القيامة يا الله ونعوذ بك من عذاب يوم القيامة يا الله ونعوذ بك من عذاب يوم القيامة يا الله اللهم يا الله اللهم يا الله يا من بيده مقاليد الأمور يا من بيده مقاليد الأمور يا من أمره بعد كاف ونون يا من أمره بعد كاف ونون كل إخواننا المستضعفين في كل مكان يا الله اللهم كن لإخواننا المستضعفين في كل مكان يا الله اللهم عليك بمن ظلمهم وعليك بمن سفك دمهم وعليك بمن أسرهم وعليك بمن شردهم وعليك بمن سلب أموالهم وعليك بمن سلب أموالهم وهدم بيوتهم وهدم بيوتهم وهدم مساجدهم عليك بهم يا الله عليك بهم يا الله
فإنه لا يعجزك من شيء في الأرض ولا في السماء. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الله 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 أكبر سبحان الله الله أكبر الله السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الآن طبعا جينا من صلاة التراويح. صاحبي عدو الآن هذا مش يوصلني ومشي. فطبعا صلاة التراويح كيف يعني هنا في بعض المساجد يعني مثلا إذا في مسجد الإدارة تبعه عربية مثلا بيكون صلاة التراويح عبارة عن 8 ركعات يعني 8 ركعات أيوة بعدها الوتر. أما المساجد التي بتكون إدارتها مثلا باكستانية وبنغلاديشية وهذا فأعتقد هم بيصلوا حدود اللهم صل وسلم عليه يا 16 يا 20 ركعة. بس طبعا المساجد العربية بتكون مثلا التراويح فيها 8 ركعات بيتم فيها بعض المساجد إكمال نص جزء وبعض المساجد يعني تقول لك نص جزء في التراويح ونص جزء في التهجد. فاللهم صل وسلم عليه فبعض المساجد تقول لك مثلا صلاة التراويح جزء والتهجد ويمكن جزء. أما الباكستانية نفس الشيء مثلا هي 20 ركعة شوفوا هذا في 8 ركعات يخلصوا جزء أو نص جزء ولكن الباكستانيين في 20 ركعة يخلصوا جزء أو نص جزء. معناها إنه هنا إنه المساجد الإدارة الباكستانية بيكون قراءة القرآن عندهم سريعة جدا وبتكون يعني يمكن حتى يمكن تكون أكثر من جزء يعني لأن 20 ركعة ولكنه في تلاوة القرآن ما بيكونوش يعني بتأني بس سريعين. هذا في بعض المساجد ولكن أنا ما قلت لكم المساجد العربية بيكون فيها حدود جزء أو نص جزء في 8 ركعات. فعلى العموم أنا حاولت أن أصور لكم اليوم بعض من صلاة التراويح إن شاء الله بإذن الله بحاول نصور لكم إن شاء الله مريح تراويح بإذن الله بكرة. السلام عليكم. إن شاء الله بإذن الله تكونوا استمتعتوا بالفيديو تبع هذا الأسبوع والأسبوعيات وإن شاء الله بإذن الله يعني بحاول قدر المستطاع أن أصور لكم من عدة أشياء من الأشياء اللي نواجهها يعني كل يوم في أسبوعياتنا وبإذن الله تكون حاجات يعني زي ما تقولوا متنوعة وإن شاء الله وبإذنه تستفيدون منها. وإذا في عندكم آراء أي شيء بلغونا. فطبعا إن شاء الله بإذن الله نتمنى منكم أن أنتم تشاركوا في القناة وتعملوا لها إعجاب وتشتركوا فيها وتحاولوا تنشروها لأصحابكم. والسلام عليكم ورحمة الله وبركاته.